عزاداران مظلوم کربلا 1444 ہجری محرم الحرام آغاز سو سے درین جام آغازوس خداوند متعالی بارگاہی نو چامتے شکر بسنر کم ان دے خلاق عالمی سی یانا غلا یان دفع چک سمین مولا ابا عبداللہ الحسینی مجلس برپا بیت پیت پی توفیق نصیب کو چس اور یانا غلا سمین جناب زہرا سلام اللہ علیہ دے مظلوم بچے غمی ندو پیت پی یانا غلا توفیق نصیب کو چس دی نعمت پروردگار پہ یاننگا سی چامت شکر ادا بسنر کمین عزاداران مظلوم کربلا دنیا دی گا انگوے چگلا اگر دے انگو لکھری بوستور زرزسنارے دے انگو انتظار اندوگت کی کھری عزیز و اقربا کن او سے دے انگولا تسلی من مدد پہ انتظار اندوگت یو نچخ پو جناب زہرا سلام اللہ علیہ سا نام سا محرم مہینو تھن مچک جناب زہرا سا انتظار اندوگلو جناب زہرا انتظار بندوگت کھری بچے پرسلن مبت پی عزاداران مظلوم کربلا بلکہ یہاں تک بیان گواسوں سے درین سا زہرا قبرینو قبیلہ سلدگلو قبیلہ لانسلو قبیلہ سلدگت قبیلہ لانسن اصغر کحمی کا تھن پھیپی دو اتبین چمدلو زہرا کبھی جناب علی اکبری بلان پہ کھا تھن پھیپی دینے زو دو سمنچی دو اتبینچی زہرا ولو قبیلہ جناب زہرا لانسن سلدگنچی یا نہیں مولا ابا عبداللہ الحسینی مبارکی بلان پہ کھابیوں سے شمر ملعون سی بیس پہ پیدے جسارت پو اتبینچی جناب زہرا ولو عزاداران مظلوم کربلا یا نغاسی تسنارے جی دنیا دینو یا سمی سے اشن قتل گواسوں سے لیکن جتنا مظلوم یا نگی دی امام پو انیا یا نگی دی امام پو چپو مظلوم یا امام تھو مغامد دو چازر بنا خود مولا ابا عبداللہ الحسین علیہ السلام کھانگی سی کسل بیونگید چی کسل بیونگید انا قتیل العبرات جرے کسل بھی اسے لینگیر گا کھنکون نالا مچو گئن چکھو مسی شہید بیا سوچتے رے عزادارانے کا مظلوم کربلا مگر مقام یہ سکھا امام کتان سے قابے چنگ اسلو دو گار مقام کو ان پا دو دے مقام کو ان پایا جب یہاں نہیں مظلوم امام جناب علی اکبر اس نزگے کھتن منارے یا نہیں مظلوم امام پقاب اس کتا سے گسلو اور یو کسل بھی اسلو لے علی اکبر کھری شکتو نائی میک پوٹھوب سولے بچو اے مقام چپو نام اے مقام چپو دے مقام پہ خیا جب یا نگی جی مظلوم امام کھری پھونا علمداری ناشی کا تھن منر یا نگی جی مظلوم امام پہ سسکتا سے غسلو یا سکت پینو لقپا بھی اسے لقپا بورے کسل بھی مولو الان انکسر ظہری پھوڑو عباس یری شکتو نگی سکت پینا چالے بچو عزاداران مظلوم کربلا
سام سے مسنر کمن ہے جی مظلوم پیغم پینو دو چازر بنا یا ننگی امام کنسی یا ننگل تلقیز بیا سوست مولا ابا عبداللہ الحسینی مجلس برپا بیوزرے خود امام رضا علیہ السلام فیق پوسی کسل بیوت خوری صحابی چگلا لیں غیر گکھن آیا اتجلسون اتحدثون آیا کھتاں جگہ چیکھا دکھ سے کھتاں اسی کڑا کڑی تنگا رازب نرے دے صحابوی سے کسل بیوت نعم یا مولایا غیان دوجو غیان مجلس سا برپا بیت غیان اسی دے مجلس پینو گفتگو سا بیت دے وقلا یا نئی مولا امام رضا علیہ السلام اسی کسل بیولو لے غیر کا کھن کون کتنگ نام سا جگہ چکی کھا کٹھے سو سا نرے کتنگ اسی کڑا تہ نرے کتنگ اسی غیر ذکر بھی آیت پنے ہے جو زر نرے آنگی مولا پویسی لقپو بلند بس نرے دعا بلو رحم اللہ من احیا امرنا خدا دے سچی پوئی گھرا ہوں بیسیا خدا دے سچی پوئی گھرا ہوں بیسے کی کھونگ سنگئی امر کن احیا بری ازاداران مظلوم کربلا یا ازاداری وجہ سکھائیں درین ذکر حسین اگر زندہ یدر زسنارے دی ذکر پو ذکر حسین اگر زندہ زسنارے یا ننگی مظلوم امام سجاد علیہ السلام مرہون منت ہے جناب زینب مرہون منت اگر دی ازاداریو قائم بسمت سپنارے یانگی دی مولا پنا یانگی دی گلموسی ذکر حسین کربلائی نو ہستور بیتن پا ازاداران مظلوم کربلا امام رضا سی ابن شبیب ندسے مخاطب گن ابن شبیب لک کسل بیولو ابن شبیب ان کنت باکیا لشائن فبکی علی الحسین لے ابن شبیب نامی سے کیا لگار چیز چیز کھنگوا او نارے کیا گیسی نی مولا نی آقا نی اپچو حسین سمسنگوین ہے دو چازر زسنارے انہو زبحا کما زبح الکبش نی مولا نی آقا نی اپچو حسین کربلائی میدانی کھا دہت پو مظلوم سویا کم نی مولا نی آقا حسین سکم سینچی اور تخ سینچی شہید بیاسوں جس طرح فوڑونچی بسردہ بندارے یونت سکپو نی اپچو قتل بیاسوں لے ابن شبیب الا لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذین ظلموا ای منقلب ينقلبون انا للہ و انا الیہ راجعون.